حراي كبرات تخطاتلتي كمي ويلكم نايلومي مدبنا بطعمي كتسنبلو كتقرمو تخوليكم جن اتحق السايا إسرائيل هجي عبز قلف هاجرات مس إيران وقرنا جمرو بزح تعاري جيريا أي كالتن جن حدث راح سريع له الصراحة ما نمسب عفلتونيو جن حجي تجابن كسين دولة كوزي إذن كالوتن حواليتات نبغاتكم كنبلينا نزي channelنا شير لايك سبسكرايب جورو بمقطع لما أب أمريكا زلو زقبابي ندابرتع يمسألو نالواش ترامب زي قداي عبيد صوتي ندابصو يمسألو السوق السفر كتون نبغاتكم كبلينا مجمريا نابتي حبريتنا نخيد تذكرون تداخلكم قدم سلست معلتي مثلني 4 معلتي I don't know معلتي أيذكروني حجي زينا نيجركم يره أب يونايتد عرب أمريت أب تقانا إلكتريك ممنشوي ناي نيوكلير إلكتريك ممنشوي سلسته درونات تسديدن كابجا سلسته درونات كلتين تحريمات تحنتي أو وديقة كم زنبرتن تحبيرو له حبيرين إيرانو بدحريو ناي يونايتد عرب أمريت مكلاخ المينستر إذن درونات زمزا كاب إيران أيكونانيو كاب عراقين زمزا زبل ناي يونايتد عرب أمريت مكلاخ المينستر حبيري سلازي إيران أبز إيدي باللان مالتي إيراقس بس يونايتد عرب أمريت انتاي شكر الله ولا حمت شكر يا بلانيا أب عراق جن كلتا وتهدراي معسكر أو ناي إسرائيل كم زنبرة دما حبيرنا ينيرنا مجمرة حنتي يعني إحنا حبيرنا دحري كالون كم زلو تحبيرو تزينا كوانا تخالاي أي فنقوان قد سميعي أسكت عبيلين مهناتهم بزحا قداسي لزي هنا مالتي جن أب عراق كوينو إسرائيلاويان كلتا ناي عراق منغستي زي فلتو خلتا ناي إسرائيل بيز أبو أقميتهم نيرو سلزي سروحو انتايو أب قلف هاجرات اندا تكوسة هاجر مس هاجر زب أسمالتي هاجر مس هاجر أبو ننحدهم كبالعو مالتي زي ناي قدم ناي قرعت قدم 300-400 عامت زنبر شطارة حجون إسرائيل أمريكان كتقوموا له طريق خلها تحزن إخا كابيرا كم زخنا شعو يونايتد عرب أمريكا فريطاتها عمر مراينا زلنا إلو مالو مرمرا مجرشان تاي كم زولو خنسمعينا جن أنا زقمتو جن إسرائيل فريطة توكيسا مغنياتهم مس عراق عبز قلف زلو هاجرات ننحدهم كواقو ويدما إيران هاجراتو إلهم مس إيران كن وقت نخجمرو دفئت يعتكبر زلا إسرائيل كم زين ترامب عشاء قوتي تعزقتوتو نعم نبتوق قوتي تعنيمتو دليت علوها إسرائيل مغنياتهم كداخل علوها زين هاجرات تداخما ننحد هذا مسعنا أسا تخيلا تأتو سلازي زي عباي إسرائيل نمفتار زجورو تنقل شطارة كم زمانة تفريط له إذا تنقل الشطارة وزيتها هينو ليو نو أيكونني وزيتها أيكونني إسرائيل حجي تبارلما تبتيني تبارلما أنت دا تبتينو خالي بارلما زمز أنت دا هينو ناتانيهو عزر كبريو نابيت معسرتو قاتيو ناتانيهو عزر أنت دا إلو أبيت معسرت أنت دا آتيو وتزمز ناي إسرائيل مراح زغاون إسرائيل حجي مولو عالم تنسيقا نبينا تريفايا مولو عالم دبلوماسي سب إلو مايرين ناتانيهو كله أبزخو دبوتا يواردوهم أب UN خيدو زررب كجبر كله توم بزحت تعذبتي
مرحتي بوليتيكينياتات لوخات وصيم يم قديفهم مخيدون እሱን በይኑ እንዳትዛረበ ተሪፉ ኣብ ካልእ ኣኼባታት ክኸይድ ከሎ ሰላም ክብሎም ከሎ ኣይንብለካን እንዳበሉ ንኣብነት ናይ ጥልያን ቀዳመይቲ ሚኒስትር ኪሪል ኢላቶላ ካልኦትን በዓል ናይ ስፔን ንእስራኤል ፍጹም ክሰምዑዋን ክርእዋን ኣይደልን እዮም ስለዚ እስራኤል ኣብ ሙሉእ ዓለም ተገሊላ እያ ዘላ እዚ ዝመፅእ ዘሎ መራሒ ሕጂ ናይ እስራኤል ናብ ዝነበረቶ ናይ ዲፕሎማሲ ስራሕ ከቢድ ስራሕ ይፅበዮ እዩ ዘሎ ኣሽንኳይ ክዋጋእ ነቶም ኣብ ጎኑ ጠጠው ኢሎም ዝነበሩ ንእስራኤል ዝድግፉ ዝነበሩ ምዕራባውያን ንምምላስ ሕጂ ብጣዕሚ ከቢድ ዝኾን እዚ ቀዳማይ እቲ ካልእ ኣሜሪካ እንተዳረማ ኢላ ናይ እስራኤል ጉዳይ ተወዲኡ ማለት እዩ ኣሜሪካ ዓቕሚ እንተዳሲእና ናይ እስራኤል ጉዳይ ተወዲኡ ስለዚ ሕጂ እስራኤል ነዞም ይዕራብ ነንሕድዶም ክዋግኡ ዓብይ ዝኾነ ሽርሕን ስራሕን ትሰርሕ ኣላ ብዙሕ ነገር ትገብር ኣላ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ሓደ ግዜ ኣብ ስዑድያ ዝኾነ ናይ ግብረ ሽበራ ስራሕ ንኽሰርሑ ዝተሓዙ ኣለው እስራኤላውያን ስለዚ እዚ ክንርኢ ከለና እስራኤል ነዞም ገልፍ ሃገራት ኣባሊዓ እሳ ድላያ ንኽትገብር ድላያ ንኽትሰርሕ መንገዲ ተጣዓዓም እያ ዘላ ግን እዚ እሳ ትጥቀሙ ዘላ ሻጥር ዘይረብሕ ዋጋ ዘይብሉ ሓደ ነገር ከምፅእ ዘይኽእል ሽጣራታት ናይ ቀደም ዝበለየ ሽጣራታት ሒዛያ ትጥቀም ዘላ ስለዚ ኣብ ዩናይትድ አረብ ኤምሬት ካብ ኢራቅ ኮይና እሳ ጌራቶ እያ ዝበሃል ዘሎ ኣነ እውን እሱ እየ ዝድግፍ ሕራይ ናብቲ ካልእ ናይ ኣሜሪካ ዝቕባበ ንኺድ ትራምፕ ከይሓሰቦ ዝኣተወ ኩናት ሕጂ ናይ $5 ናይ ነዳዲ ዋጋ ወሲኹ ኣሎ ኣብ ኣሜሪካ ተሰሚዑ ተረኣዩ ይፍለጥ እዩ ከምዚ ዓይነት ናይ ዋጋ ናሃሪ ሰብ ተሸጊሩ ዘሎ ኣሜሪካ ብፍላይ እቶም ድኻታት እቶም ሃባኣቶም ኣልዓንቲ ናብራ ይኽበር ኣይኽበር እሳቶም ኣይግድሶምን እዩ ዋላ ካብ ቁፅራ ይቆፅሮን እዮም እቶም ፖለቲከኛታቶም ከምኡ እዮም ምክንያቱም እሳቶም ሽግር የብሎምን ሽግር ስለ ዘይብሎም ማለት እዩ ሶ ኣሜሪካ ሕጂ እዚ ዘላቶ ሓያል ዝቕባበ ንምዕራይ ምስ ቻይና ፈተነ ጌራያ ነይራ ምሽታና ናይ ንግዲ ልውውጥ ዓብይ ናይ ንግዲ ልውውጥ እንተዝገብሩ ነይሮም ካብዚ ሽግር ሰተት ኢላ ምስ ወፀት ነዚ ኣሜሪካ ሕጂ እቲ ስምምዕ ን10 ዓመት ይኹን ምንም ዓይነት ከይተበልፅጎ 10 ዓመት ሙሉእ ሓንቲ ነገር ከይትሰርሑ እንዳበለት ትልምን ዘላ ድሕሪ 10 ዓመት በቃ ሓይላ ደሊላ ገለመታት መፅያ እንደገና ክታሃርመካ ድዩ ኢራንስ 10 ዓመት ክትፅበይ ድያ ከቢድ እዩ ኣሜሪካ ግን ሕጂ ዝተሃሰየቶ ሃሰያ ኣብ ውሽጢ 10 ዓመት እዩ ክፅገን ዝኽእል ቅድሚኡ ክፅገን ኣይክእል እዩ ዓበይቲ ናይ መካይን ካምፓኒ ከይተረፉ ኣፅዋር ስሩሑ ተባሂሎም መምርሒ ተዋሂቦም ኣሎ ስለዚ ናይ ተተኳሲን ናይ ኣፅዋር ሽግር ገጢሙ ኣሎ ምክንያቱም ኣብ ሙሉእ ዓለም ኣፅዋር ትህብ ኣፅዋር እንታሽሙ ውግእ ትገብር እሳ ስለ ዝኾነት እቲ ትሰርሖ ሽዑ ንሽዑ እንዳኸደ ነቲ ትህብ ሚሊተሪኣ ኩሉ ዓለም በቲና ሕጂ ትእክቦም እያ ዘላ ካብ ኩሉ ዓለም ዘሎ ሚሊተሪ እንዳኣከበት ናብቲ ሃገራ እንዳወሰደት እያ ምክንያቱ ኣይትኽእሉን እያ ቅድሚ ሕጁና ናኢለ ክትሪኦኹም ካብ ሙሉእ ዓለም ሰራዊታት ሲሒባ ክትወስድ የብል ነይረ ከምታ ዝበልኳ እያ ኮይና ማለት እዩ ሶ ሕጂ ዘሎ ጉዳይ ኣሜሪካ 10 ዓመት ዘይትወፆ ክሰራታት ኣትያ ኣላ ምንም ጥርጥር የለን እዚ ምንም ጥርጥር የለን እዚ ድማ ኣብ እዋኑ ብንጹር ክንሪኦ ከም ዝኾንኩ ድማ ኣይጠራጠርኒ ክቡራት ተኸታተልቲ ናይ ሎሚ መደበይ ነዚ መስል ስለተኸታተልኩምኒ የቀኒለይ ምሸት ብኻልእ መደበይ ረኸበና ሰላም ሕደሮ ቻው ቻው